بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. وأقم الصلاة طرفي النهار وزلفا من الليل إن الحسنات يذهبن السيئات ذلك ذكرى للذاكرين واصبر فإن الله لا يضيع أجر المحسنين فلولا كان من القرون من قبلكم أولو بقية ينهون عن الفساد في الأرض إلا قليلا ممن أنجينا منهم واتبع الذين ظلموا ما أترفوا فيه وكانوا مجرمين وما كان ربك ليهلك القرى بظلم وأهلها مصلحون ولو شاء ربك لجعل الناس أمة واحدة ولا يزالون مختلفين إلا من رحم ربك ولذلك خلقهم وتمت كلمة ربك لأملأن جهنم من الجنة والناس أجمعين وكلا نقص عليك من أنباء الرسل ما نثبت به فؤادك وجاءك في هذه الحق وموعظة وذكرى للمؤمنين وقل للذين لا يؤمنون اعملوا على مكانتكم إنا عاملون وانتظروا إنا منتظرون ولله غيب السماوات والأرض وإليه يرجع الأمر كله فاعبده وتوكل عليه وما ربك بغافل عما تعملون. قال الله تبارك وتعالى وأقم الصلاة طرفي النهار صلاة استكاك لهاكم بكان هلت شافوي ساعات إلى الله سبحانه وتعالى طرفي مثنى ظرف هنا مثنى يدي طاعتو شافنا عشي شاف صلاة استكاك له سجد እንግዲህ ሶስት ሶላቶች ይገባሉ ሶስት ተብሏል። طرفي النهار የመጀመሪያው በኢጅማዕህም ፈጅር ናት ብለዋል። የቀኑ የመጀመሪያው طرف ላይ የምትሰገደው ሶላት الفجر ሱቡህ ማለት ነው። ሁለተኛው طرف አሽይ ላይ ብዙ አቅዋሎች እንኳን ቢመጡ ዙሁር እና ዓስር ናቸው። እንግዲህ ዙሁር يا شباب بلا شك بعد منتصف النهار ነው የምትሰገደው بعد الزوال ስለዚህ ليست في الطرف الأول من النهار ማንኛው ላይ ነው የምትመደበው في الطرف الثاني من النهار ስለዚህ ሶስቱ እዚህ ይገባሉ አሉ። وزلفا من الليل وساعات من الليل እንግዲህ ዙለፍ የዙልፋ ጀምዕ ነው ከغرفة وغرف በሌሊቱ ሰዓቶችም ውስጥ አቂም الصلاة ይሄ እንግዲህ بعد غروب الشمس የሚሰገዱ ማንና ማን አሉ መግሪብና ኢሻ አምስቱም ወቅት እንግዲህ ተካተቱ። بهذا التفسير ብቻ ያሳጥራሉ الشيخ السعدي رحمه الله وهذا يدل على أرجحيته. ስለዚህ ሶላትን አስተካክለህ طرفي النهار وزلفا من الليل سجد እንግዲህ الزلفة هي المرتبة الزلفة هي القربة الزلفة هي الساعة እንደዚህ ይፈስራሉ። ዙልፋ شباب ለሰዓትም ትመጣለች ለደረጃ ለቁርብ ስለዚህ في هذا الموضع ساعات የዙልፋ جمع ስለሆነ ዙለፍ እንግዲህ ኢሻ በተለይ የሚሰገደው بعد مضي ساعة من الليل ከለታት አንድ ቀን አሳخረው ኢሻን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰው አስቸግራለሁ በየፈርቼ ነው እንጂ
ትክክለኛ መስገጃ ሰዓቱ ምን አሉ በአሁኑ ሰዓት ነበር የሚሰገደው ኢላ ثلث الليل الاول بالتاخر عشاء مسمعሙ ጀማዓዎች ካሉ መሽሩዑ ይሄ ነው ብለዋል መዋቂት ላይ እንዳሳለፍ ነው ስለዚህ بعد ذهاب من الليل او بعد ساعات بعد مضي ساعه من الليل عشاء ተሰገዳለች መግሪብም ደግሞ ያው ሌሊት ከገባ غروب الشمس ከገባች በኋላ ስለሆነ ኢሻና መግሪብ እዛኛው ላይ ሶስቱ ሶላት አምስቱ እንግዲህ እነሱን ጠብቀ ስገድ ባያን እንግዲህ ወዙለፈ من الليل መግሪብና ኢሻ መፍሰራችን ጋር ተሐጁድ ቂያም الليልም ገር መንገዱን ምን ይሆናል ይካተታል ይገባል إن الحسنات ملكام سراوچ إلى الله سبحانه وتعالى يذهبن السيئات مطفو كفو سراوچن ياسوغدالو كالتعليل لما قبله ነው جمله مستأنفه መሆኑ ጋር دي حسنات سيئات ያው جمع المؤنث السالم ይባላል ብለና አሁን ስናየው መጅሩር እንዳይመስለን መንሱቦች ናቸው الحسنات የኢነ ስም ሆኖ መንሱብ ነው علامة النصب كسران نيابة عن الفتح لمن جمع المؤنث السالم سلوان يذهبنا فعلنا فاعل نو السيئات مفعول به منصوب علامة نصبه الكسران نيابة عن الفتح يا قدم دال ስለዚህ መልካም ስራዎች መጥፎ ክፉ ስራዎችን ያስወግዳሉ سيئات ሁሉንም ያካትት ነበር ذنوب كبارንም صغارንም لكن بقيد آخر يتفلقوا زلاي صغائر ذنوب الصغائر فحسنات من تفلق أقوالك كو يعمطالو يا شباب إن الحسنات في هذا الموضع هم الصلوات الخمس أقيم الصلاة طرفي النهار يالهم يأيدوا وزلفا من الليل إن الحسنات سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ناتشو بلو يفسر من التابعين ينور على ولعله تفسير قتادة رحمه الله المهم لتن قول يامتنا يرجح الأول الحسنات من مهون صلوات الخمس ملون يرجح ابن جرير وترجيحه دي دليل يعمتعلو مثل الصلوات الخمس كمثل نهر جار غمر في باب أحدكم يغتسل منه في اليوم 5 مرات فهل يبقى من درنه من شيء بلو وكذلك اندزا سلالو يا دليل يهنال إن الحسنات بمالت الصلوات الخمس ناتشو يتفلقوت بلو بالنسو بچا يساترالو الشيخ ابن جرير وهذا ليس لازما عبرة بمندنه من الواجبة العبرة بعموم الألفاظ حسنات ميلون قديها كاتتال حسنات نبياتنا صلى الله عليه وسلم وأتبع السيئة الحسنة تمحها فلهنا عموم نوبزو قزيا من نزو بلنا سلزم الكام سراوج مدفو سراوج تقاقن وانجلوجين ياسوقدالو سبب الآية بزوج زي بلنال في دروسنا الحديثية عندي وانا سوية سيشت يهونا سيتيو متى امرأة أجنبية إذا بحالا عندي مشيت يقربوا نكا ترات ينسوال بلو وده بيت وده لكا وسدو إذا عندي يهونا نجار عرقة وأسقط على يدي ده ناتو كصحابة تسوى أبو اليسار يلتال سمون ما عندنا عمدا لا يذكرونهم زابوا እንግዲህ ወደ አቡበክር መጣ ይሄን ለማንም አትናገር በይነከ ወበይነ ረብክ ደብቅና ተወብታል ዑመርም ሲጠየቁ እንደዛው አቡበክር ረዲየላሁ ዐንሁማ ጀሚዓን እንዳሉ ታሉ አይ ሰውየው ለም ይርዳ ኢላ ንእቲ ኢለ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መጣ እንግዲህ ምን አቅሰል መዲና ነው ራቅ ያለ ነበር ቤቱ ወደ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መጥቶ ኢኒ አለጅቱ ምራአተን لكنني ما مسستها كل النجر أرجعله ياو تلكون النجر على ركم على بس يتنسى نبياتنا صلى الله عليه وسلم إيه آية متع الناتيك علي خاصة
ብሎ ቢጠይቅ አይ ሰበቡ አንተ ነህ እንጂ ለኡመቲ ምንድናት አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አማናት እና ሰበቡን እሱ ያረጋሉ ان الحسنات يذهبن ذلك አሁን ያለፈው ባጠቃላይ ሙሻር ኢለይሂ እንግዲህ ሁሉም ነው واقيم الصلاه ታለው ሳይሆን ትናንትና ከቀራነው ጀምሮ ያለውን ያረጋሉ ስመል ኢሻራው የሚመለስበት ተፍሲሩ ላይ ነው ዚክራ ግንዛቤ ነው ለዛኪሪን ለሚገነዘቡ ለሚገሰጡ ግሳጤ ነው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይነግረናል ወስቢር ታገስ እንግዲህ ሰዎች ቢያስተባብሉ ያሉትን ቢሉ ታግሰ በዳዕዋ ላይና በዲንህ ላይ ጽና فإن الله لا يضيع ويطفى أجر المحسنين يا سامريዎችን ሰዎች ምንዳ ስለማያጠፋ እንደውም ሙضاعف አርጎ ስለሚመነዳ እንዲመነዳ አንተም ትግስት አርገህ በዳዕዋህ ላይ ትግስት አርገህ ቀጥል በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል فلولا كان كن لولا እንግዲህ بمعنى هلا تحضيضيانات ይላል በነበረ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala من القرون ከቁሩኖች من قبلكم ከናንተ በስተፊት ካሉ ትውልዶች በነበረ ማን ኡሉ በቂየት የበቂያ የቅሪት ባለቤቶች በነበሩ አልነበሩም ነው እንግዲህ የሉም ነው የቅሪት ባለቤቶች ኡሉ ማለት አስሐብ ማለት ነው በቂያ ማለት የሆነ ቅሪት ነገር የምን ቅሪት ኡሉ በቂየት من الفهم والعقل ከናንተ በፊት ከነበሩ ማህበረሰቦች የዓቅል የፈህም ቅሪት ኑሯቸው ينهون عن الفساد في الارض በመሬት ከማበላሸት ከማዓሲ የሚከለክሉ በነበሩ የሉም እንጂ በነበሩ መኖር ነበረባቸው تفسير እንደዚህ አሸበብ تفسير السعدي የሚፈስሩት በሌላም بعد التعديلات ተደርጎ ተፍሲሩ ይሄን መሆኑንም ይጠቅሳሉ እና ያለን ተፍሲሩ ሲማጣ ኢላ ቀሊላን ትንሾች ሲቀሩ ممن انجينا منهم ከነሱ ነፃ ካወጣናቸው ትንሾች ሲቀሩ ይሄንን ያደረገ የለም እነዛ ትንሾቹ ጥቂቶቹ ይሄንን አደረጉ ያላህ አዛብ መጥቶ ኩፋር ሙጅሪሞች ላይ ሲያርፍና ሲሰፍር እነሱን ነፃ አወጣናቸው ስለዚህ እናንተም መሆን ያለባችሁ ኡመት መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰዎችን በኸይር የሚያዙ ከመጥፎ የሚከለክሉ ነው መሆን ያለባችሁ واتبع الذين إلا قليلا استثناء منقطع ነው የሚያደርጉት اكثر المفسرين ስለዚህ منقطع ከሆነ تعين نصبه አሳልፈናል እኮ في السوره التي اتممناها يونس ላይ من ይላል የዩኑስን ቀውሞች ሲዘክር ያ ሸባብ فلولا كانت قريه آمنت فنفعها ايمانها الا قوم يونس زام ላይ متعين النصب ነው እዚህም ላይ الا قليلا متعين النصب ነው አንዳንዶቹ متصل ሆኖም አውላ ወርጀሁ እንኳን በበደልነት መረፈዕ ቢሆን ወይ እንዳለፈው ከሙስተስና منه እንደሆነው መሆን ቢሆን ነስቡም ስለሚቻል متصل መሆኑ محتمل ነው ይላሉ الذي عليه جمهور المفسرين أن الاستثناء منقطع لكن قليلا ممن أنجينا منهم نهوا عن الفساد واتبع الذين نزا تكتلوا إلى الله سبحانه وتعالى ظلموا يكادوا نفساتهم بشرك بكفر يبدلوا أكالوج تكتلوا ما أترفوا فيه بس يتتعقموا بات النعماتهم ተከተሉ እንግዲህ አላህ ወዶን ነው ብለው ያንን ኸይር ሳይከተሉ የተጣቀሙበትን ጸጋ ተከትለው ወካኑ ሙጅሪሚን አመፀኞችና ጠማሞች ሆኑና አብዛኛዎቹ እንደዚህ ናቸው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ዘሙን ወቀሳውን ይናገራል የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኡማዎች በነዛ በቀሊሎቹ መንሃጅ በነሱ ስሉክ ቁድዋ አድርገው عن الفساد في الارض እንዲከለክሉ ራሳቸው ተስተካክለው ሌላን በማስተካከል ላይ ጥረት እንዲኖራቸው وما كان ربك ጌታ አይደለም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ليهلك القرى
ቁራዎችን የሚያጠፋ አይደለም ቢዙልምን በበደል ቢዙልምን በዳይ ሆኖ ማለት ነው በዳይ ሲሆን ከፋይሉ ሐል ይሆን ነው ቢዙልም ወአህሉሃ የዛች ቁራዎች ባለቤቶች ሙስሊሁን አሳማሪ አስተካካይ ሆነው የአላህን ትእዛዝ ፈጽመው የአላህ ኢማናቸውን አርገው አመል ሷሊህ ሰርተው አላህ በበደል የሚያጠፋቸው አይደለም የሚያጠፋቸው በምንድነው ፈኩለን አخذنا بذنب ሽርክ ሲያረጉ ኩፍር ሲያረጉ ማዓሲ ሲያበዙ በዛ በስራቸው እንጂ እነሱ ተስተካክለው በየሰሩማ አላህ Subhanahu Wa Ta'ala በበደል ቁራዎችን አያጠፋም እና ሰዎች የሚጠፉት በራሳቸው ዙልምና በራሳቸው በደል ነው تفسير المشهور يهون يالنون لأنه وما كان ربك يتهادل ليهلك القرى قراዎችን የሚያጠፋ አይደለም بظلم بشرك بما شاركاቸው واهلها مصلحون اهل تلك القريه ስበሳቸው እንግዲህ ሙስሊሖች ሆነው ማይዘላለሙ ከሆኑ በሱ ሐቅ ብቻ ቁራዎችን አላህ አያጠፋም እንግዲህ በሱም ከደው እርስ በርሳቸውም ተባሉም የሚያረጉ ሲሆኑ የዛ ጊዜ ነው የሚያጠፋቸው ሁለቱንም ተፍሲር ያመጣሉ ኢብኑ ጀሪር አልጠበሪ ረሂመሁላህ ولا يرجح بين التفسيرين احدهما على الاخر او لا يرجح من التفسيرين احدهما لازم መጀመሪያ ያመጡት ያንን ስለሆነ በአብዛኛ ሸባብ ቀድሞ የሚመጣ ነገር ምንድነው አርጀህና ተቀባይነት ያለው ስለሚሆን ከማስቀደማቸው ልንረዳ እንችላለን طيب ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala ይሄንናል ሳዕዲም ሁለት ተፍሲር ይፈስራሉ ለመጀመሪያው የፈሰሩትን መጀመሪያ ያመጣሉ احتمال ብለው የሚያመጡት አለ እሱ في هذه الايه ብዙ አይመችም አለፈ አያ ላይ نعم ይመቻል ፈስረንበታል ተፍሲሩን ስንቀራ ደግሞ ተንቢህ ይኖራል طيب ولو شاء ربك ጌታህ በሻሽቶ በነበረ لجعل الناس امه واحده ሰዎችን በአጠቃላይ አንድ ማህበረሰብ ያደርጋቸው ነበር على الدين الاسلامي ሁሉንም በሂዳያ ላይ ማረግ አያቅተውም አያስቸግረውም ነበር ولا يزالون مختلفين من لا يميقاتو كمهن دقمو አይወገዱም إلا من رحم ربك ጌታህ ያዘነላቸው ሲቃሩ ديمان تصلح للمفرد وللمثنى وللجمع أهل الدين الحق ናቸው እንግዲህ أهل الحنيفية السمحة الناس ሲቃሩ الناس ሳይخالفهم ولذلك لذ خلقهم ጌታ خلقاቸው እንግዲህ ለዛ لذلك ላሚቱ ስለመጣ لبعد المشار إليه አይደለም የሆነው ዛሊ ሲባል እኮ ምን ይሆነ የትኛው ነው ያ للاختلاف يفسروا الا من رحم ربك ላለው يفسروا للرحمه አይ ለሁሉም ነው ብለዋል እንደዛ እኮ ነው ሸባብ ለሁሉም ነው የሚለው ነው የሚሻል አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ في علمه ስንትዛዝ ፈጽሞ ነህዩን ተከልክሎ የሚታዘንለትን ያቃል لرحمته خلقه لنل ነው አምጾ ትዛዙን ትቶ ነህዩን ደግሞ ተዳፍሮ እሳት የሚገባውንም ያቃል እሱን እንግዲህ እንደዛ እኮ ነው ለሁሉም አህል አላህ Subhanahu Wa Ta'ala ፈጥሯል ባን እንግዲህ ولذلك ላሚቱ ምን ትሆን ላም السيرورنا فالتقطه آل فرعون ليكون لهم عدوا وحزنا ازالا እንዳልነው እዚህም ላይ እንላለን ይላል وتمت كلمة ربك يجيتها قال مولاች من متلوا على املا ان جهنم والله ولعلهم ملوا من الجنة كجنوچنا والناس كسوچم اجمعين
سبسب ያሉ ሲሆኑ እሷን ሞላታለው ያለው ቃል የጌታ ተሟልታለችና አላህ Subhanahu Wa Ta'ala ለናር አህል ፈጥሮ ይሞላል ለጀነትም አህል ፈጥሯል ወሊክለይኩም علي ملؤها الله سبحانه وتعالى እኮ بين الجنة والنار ሲፈርድ ሸክዋ እኮ ገጥመው ነበር ወደ አላህ ጀነትና እሳት ሐቅ እኮ ነው አጀባ على الحقيقة جنة እንደዚህ مالي لا يدخلني إلا ضعفاء الناس وسقطهم إن أتشنيا ودقمو جهنم في الجبارون والمتكبرون وكذا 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 ودا الله انقريسي كاسسو الله سبحانه وتعالى لجنة أنت رحمتي أرحم بك من أشاء لسات أنت عذابي أعذب بك من أشاء ولكليكما علي ملؤها الله جنة كم يسقباتشو سوچ አርገ ሁላችሁንም እሞላችኋለሁ አለ አላህ Subhanahu Wa Ta'ala እና ይሄ ለዚህ መባባላችሁ ዝም ብሎ ነው እና ለአምለአን جهنم من الجنة والناس اجمعين وكلا ሁሉንም نقص عليك በአንተ ላይ እንቀስሰዋለን እንተርክልሃለን من انباء الرسل ከመላእክተኞች ታሪኮችና ወሬዎች ما نثبت به فؤادك ያንተን ደረትህ ልብህን ምናጸና ምናረጋጋበት ቂሳን ቀስስልሃለን ይሄ እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala ቀሰስ الامم السابقه الماضيه ለምን ቁርአን ላይ እንደሚያመጣው እንግዲህ የሚያብራራ አንቀጽ ነው አንደኛ ተثبيتا لفؤاد النبي صلى الله عليه وسلم ቀስስ እንግዲህ ብዙ ቂሳዎች አይተናል ያ ሸባብ የኑህን አይተናል ከዛ በኋላ የተዘከሩ ብዙ ሩሱሎች ቂሳዎችን አይተናል እና ይሄንን ቀስስንልህ ፉአድህ እንዲጻና ما نثبت به فؤادك الفؤاد الصدر من حيث الإعراب كلا ينقص مفعول مقدم على الإعراب الصحيح ينقص من دنو يتبالى يا شباب مفعول مقدم ما نثبت ميلو دغمو ما يكلن بدل ነው የሚያረጋግጥ في محل النصب ما يكلن من يهنا بدل ለዚህ حكمه ያለፉ ኡመማዎች ቂሷ መዘከሩ حكمውና ዒላው አንደኛ ይሄ ነው ما نثبت به فؤادك فؤادህን ምናጸናበት ምናሰብትበት እንቀስስልሃለን وجاءك متوهل في هذه بزج اسم الإشارة للمؤنثة ناتنقدي هذه الزج وسط ما ناتياتي الذي عليه تفسير الجمهور السورة في هذه السورة سورة هود وسط متوهل الحق حق ونو متوهل وموعظة قصاتهم متوهل وذكرى ግንዛቤም للمؤمنين ላማኞች የሚጠቀሙት እንግዲህ እነሱ ስለሆነ ለነሱ መውዒዛ ዚክራ የሆነ في هذه السورة ቀስሰንልها راجح ይሄ ስለሆነ ነው በዚህ ያሳጠርነው አለዛ أثر عن الحسن رحمه الله في هذه ማለት الدنيا ብለው ፈስረዋል ይባላል الحسن البصري ولا نعلم احدا تابعه على هذا إلا كساچو መስበቱን እንግዲህ የነቀሉ ይኖራሉ لكن في هذه مالت في هذه السورة طيب يبقى في هذه السورة حق متوهل مالت وفي غيرها من الصور يون في هذه مالت مع ما جاءك في سور القرآن كلها أو إلى ما جاءك من الحق في سور القرآن كلها ሌሎችም ሱሮች ውስጥ ሐቅ እንደመጣ ሁሉ ዝችም ሱራ ላይ ሐቁኑ መጥቷል በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይዘውት የመጡት ዲን ሐቅ መሆኑን ይነግረናል وقل بل للذين لن لا يؤمنون ما يامنوا لهن ሰዎች እንዲህ ባላቸው እንግዲህ بعد قيام الحجة ووضوح البينات
ተብራርቶላቸው ሐቅን ለማይቀበሉ ለማያምኑ እንዲህ በላቸው ኢዕመሉ ዐላ መካነቲኩም ተህዲድ እኮ ነው በዛው ባላችሁበት ሐለት ላይ ስሩ እዛው በኩፍራችሁ ላይ በዛው በሸካችሁ ላይ ተህዲድ ነው ማብቃት አይደለም ኢና እኛ ዓሚሉና ዐላ መካነቲና ዐላ ሐለቲና እኛም ባለንበት በኢማናችን ቢጧዓቲና ሊላህ ሱብሓነሁ ወተዓላ እንሰራለን እናንተም በዛው ባላችሁበት ስሩ ውጤቱን በኋላ ታገኛላችሁ በላቸው ወንተظሩ ተጠባበቁ በላቸው ማ ይሕሉ ቢና ኢና ሙንተظሩን እኛም እንጠባበቃለን ሙርተቂቡና ማ ይሕሉ ቢኩም በእናንተ በዛው በኩፍር በሸካችሁ ላይ ቀጥላችሁ የሚያጋጥም የሚያርፍባችሁን ቅጣት እንጠብቃለን እኛም እናንተን የምትሉት ባለንበት ቀጥለን እኛ ላይ የሚያርፈውን ነገር እናንተም ተጠባበቁ ወዒድ ነው አልሙሂም ወሊላሂ ለአላህ ብቻ ነው ገይቡ ሰማዋት ወልአርድ በመሬት በሰማያት የራቁ ነገሮች ዕውቀት ለአላህ ብቻ ነው አለ አላሁ ሱብሓነሁ ወተዓላ ወኢለይሂ ወደ አላህ ብቻ ይርጀዑ الأمر كله الأمر مفرد الأمور ألا إلى الله تصير الأمور እንደሚለው ነገራቶች በአጠቃላይ የሚመለሱት ወደ አላህ ብቻ ነው ሁላችንም ወደ አላህ ነው ብቻ ነው የምንመለሰው ሙህሲኑን በኢህሳኒሂ ሙሲኡን በኢሳአቲሂ ሁሉንም እንደሚገባው አላህ ይመነዳል فاعبده الله بچا تغزا وتوكل عليه بس لاي بچا تمكا فوض امرك اليه طاطهن شأنهن ود الله بچا استغا او وتوكل عليه في عبادتك ستغزا الله بالله لا استعانه ارغه بسو تمكته احسان እንዲረዝቅህ ደህና አርጋህ አስተካክለህ እንድትገዛው ችሎታውን እንዲሰጥህ عباده ላይ ተወኩል አርግ እንግዲህ عبادان እና ተወኩልን እኮ ዘክረናል በቅርቡም في التفسير በብዛት ምን ያረጋቸዋል ብለና ይጣመራሉ ህክማውን አሳልፈን وما ربك ጌታ አይደለም بغافلين عما تعملون እናንተ መስሩትን ስራ ሚዘነጋ አይደለም بل محيط به علمه ያከበበ ነው እንደሰራችሁት ትመነዳላችሁ በማለት ሱረቱ ሁድ عليه السلام انتهت بهذا ونعود الى تفسير الشيخ رحمه الله ትናንት የቀረ ይኖራል ስንጨርሰን الى تفسير الايات المتلوه እንገባል قوله ولقد اتينا موسى الكتاب فاختلف فيه الى اخر الايات يخبر تعالى أنه آتى موسى الكتاب الذي هو التوراة እንግዲህ ለሙሳ መጽሐፍ ሰጠው ያ መጽሐፍ ደግሞ ተውራትን ለሙሳ ሰጠው ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala እየነገረን الموجب للاتفاق على أوامره ونواهيه والاجتماع የሚያሰብት እንግዲህ ምንን ለመስማማት على تنفيذ أوامره واجتناب نواهيه والاجتماع በዛ ላይ እንግዲህ ሰዎች አንድ መሆናቸውን የሚያሰብት ተውራት የሚባል ኪታብ ሰጠነው ለሙሳ ብሎ አላህ እየነገረን ولكن مع هذا ይህ መሆኑ ጋር فإن المنتسبين إليه إلى ذلك الكتاب اختلفوا فيه ተጋጩ ተለያዩ اختلافا اضر بعقائدهم በእምነቶቻቸው እንግዲህ ጉዳት ያደረሰን መጋጨት ተጋጩ وبجامعتهم الدينيه ስብስብ ምታረጋቸው በዲናያ በጃሚዓቸውም የሚضرر የሆነ መጋጨት ተጋጩ ولولا كلمه سبقت من ربك بتاخيرهم وعدم معاجلتهم بالعذاب እንግዲህ የሚፈረደው እዛ يوم القيامه ነው የሚለው يالله الثاني باينور نورو لقضي بينهم بإحلال العقوبة بالظالم እንግዲህ እዚሁ ላይ እዛ የሚደረገውን ጀዛ ምን አረግ ነበር ነው የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala እዚሁ ዱንያ ላይ ይመጣ ነበር ولكنه تعالى اقتضت حكمته يسو حكمه اسفردت ان اخر القضاء بينهم الى يوم القيامه بمختلفين مكاكل ያለውን ውሳኔ يوم القيامه درس ማስአخرን አስፈረደ
وبقوا في شك مريب وإذا كانت هذه حالهم مع كتابهم أيهودوች እንግዲህ የኛ ነው የሚሉት መጽሐፍ ተውራት ጋር ያለው ሐለታቸው ይህ ከሆነ فمع القرآن الذي أوحاه الله إليك غير مستغرب من طائفة اليهود ألا يؤمنوا به وأن يكونوا في شك منه مريب على كونغدي هنا قرآن على مذكروا قال وإنهم يهودوች لفي شك በጥርጣሬ ውስጥ ናቸው منه ወደ ቁርአን ይፈሰራሉ ቁርአን ማይተዘከረ ለሚለው አሁን ተፍሲሩ ሼክ ምን ይሆናል ይያልን ነው አሸባብ በያን የነሱ ኪታብ የኛ ነው ይያሉ ተውራት ላይ አቃይዳቸውን የሚበርር ወህዳ ዲንያቸውን የሚበርር ግጭት ውስጥ ከደረሱ በቁርአን አለማመናቸው ምን አይደለም ሙስተግረብ አይደለም አስለን ቁርአንን ምን ስለሚሉትኛን እኮ ምንድነው የሚሉት አጀባ አይመለከትም ይላሉ ነዝም እኮ ነሳራዎች እኮ ነብዩ መሐመድ ይላሉ በያለው ካሁን በፊት ያሸባብ ንቡወት መሐመድን ምን ያረጉ ያሰብታሉ እኮ ግን የማን ነብይ ነው የሚሉት እነዛ አረቦቹ ነው ይሄንን ማለት ኩፍር ነው وما أرسلناك إلا كافة للناس بشمول رسالته وعمومها كلامن ያስቸግራል የተለዩ የነከለ ነብይ ነው ምን ልከሆነ ችግር ስለዚህ አሁን ለፊ ሸክ ምንው ሚለውን ወደ ቁርአን ስለሚመልሱት ወጅሁ አሁን የተባለው ነው وأن يكونوا في شك منه مريب طيب وإن كلا لما ليوفينهم ربك أعمالهم أي لا بد معنى المرار ነው እንግዲህ የሚፈስሩት እቺ እና ተብሎ በተስኪል ከተቀራ ለማን መሸደድ ብዙ ይሽካል አለው ምናምን ብለው ابن جرير ብዙ የሚያመጡት ነገር አለ وإن كلا لما ليوفينهم كونه ولما ችግር የለውም وإن كلا هنا لما كونم ችግር የለውም وإن كلا لما ሁለቱም ከተሸደዱ ማዕናው ምንድነው ይሆናል ይላሉ ያስቸግራል ትናንት ብለናል አሸባ ለማ ላይ ምን ሆኗል ምን አለ ብለናል ለማ ላይ እኮ እንደዛ ለሚማ ነው እንደዛ ሲሆን ሁለቱም ሲሸደዱ ማዕናው ምን ይሆናል واضح ይሆንልናል ይሄ معنى المراد ነው የሚፈስሩት አይ لا بد أن يقضي الله بينهم في نسخة باء لا بد أن الله يقضي بينهم معناه بزوير لك لا بد أن يقضي الله بينهم يوم القيامة بحكمه العدل فيجازي كلا بما يستحقه إنه بما يعملون من خير وشر خبير فلا يخفى عليه شيء من أعمالهم دقيقها وجليلها سراوت لك من دقيق تنياله تنشم بتهون الله سبحانه وتعالى بس لا يمسور سلالل بدقيقها وجليلها مما نداتشو كلنا مما نداتشو الله نو ثم لما أخبر بعدم استقامة اليهود التي أوجبت اختلافهم وافتراقهم أمر نبيه محمدا صلى الله عليه وسلم ومن معه من المؤمنين أن يستقيموا كما أمروا فيسلكوا ما شرعه الله من الشرائع الله يدنققاتشو اندنقاقيوش اندقابنا اندفسهم ويعتقدوا ما أخبر الله به من العقائد الصحيحة ولا يزيغوا عن ذلك يمنة ولا يسرة لا يميلوا مالتنا لا يزنبلوا ودكن ودقراك أتبلوا الله اندنققوا عقيدة وعملا إذا كتبلوا اندهدوا الله سبحانه وتعالى عززه ويدوموا على ذلك استقامة ملو እንግዲህ ከሱ እንጠቀማለን دوام ጽናት ولا يطغوا ድንበር ላይ ያልፉ ዲካ ላይ ያልፉ ይላሉ ያው بأن يتجاوزوا ما حده الله لهم من الاستقامة ያንንም አይታለፍም ያንንም ያለፈ ሙጢዕ አይደለም وقوله إنه بما تعملون بصير أي لا يخفى عليه من أعمالكم شيء وسيجازيكم عليها ففيه ترغيب لسلوك الاستقامة وترهيب من ضدها
እንግዲህ ተርጊብ ማመራቀን መገፋፋት አለ من ضد الاستقامة ደግሞ አስፈራርቾም አለበት አባባሉ ولذلك حذرهم عن الميل إلى من تعدى الاستقامة استقامان ودالف ودتوسو ميل كما درج الله سبحانه وتعالى أستنققاتشو ولا تركنوا أي لا تميلوا إلى الذين ظلموا فإنكم إذا ملتم إليهم فإنكم إذا ملتم إليهم ينيا نواونم يارجو ولا تواوم يارجو معله وافقتموهم على ظلمهم أو رضيتم ما هم عليه من الظلم ينيا نقدي هون بني باقراوت فإنكم إذا ملتم إليهم وافقتموهم جواب يارجو نوهن نوكم ملو ينيا نسخة يليلو نسخة ملو فإنكم إذا ملتم إليهم ووافقتموهم على ظلمهم بملتم لي وافقتموهم ملو من ليهن معطوف ليهن جوابوا ما في الآية فتمسكم النار السن جواب ليارقون وبزانيا ونسخة طيب سلزي انكارقاتشو أو رضيتم ما هم عليه من الظلم نسو يعلبتن ميقوازبتن ظلم كاصدقاتشو كودداتشو فتمسكم النار إن فعلتم ذلك وما لكم من دون الله من أولياء يمنعونكم من عذاب الله النسو نقول النسو ما يلارقاتشو الله عذاب سياسفرباتشو من يارقاتشو يلم كالله قطعت ميكلاكل اللاتشو أولياء يلم ولا يحصلون لكم شيئا من ثواب الله ثم لا تنصرون أي لا يدفع عنكم العذاب إذا مسكم ይሄን በማድረግ ቅጣት ሲነካችሁ ምትረዱ ምትታገዙ አይደላችሁምና ነፍሳቸውን በሽርክ በመዓሲ በኩፍር ወደ በደሉ አካሎች አትዘንበሉ ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala تحذيرا شديدا أستنققاتشو ففي هذه الآية التحذير من الركون إلى كل ظالم اللباتال والمراد بالركون الميل والانضمام إليه بظلمه وموافقته على ذلك والرضا بما هو عليه من الظلم إهنهن كل ما درك ركون مالت إهنو يعني ما درك يلبنن ظالم بيشجرن كان يا شباب نكره ظلمه بقلوبنا بملاسم لمناجر أنت تشجري ما تعلك أنت رجال ظلم تكره إن كرهت يشالكون أرجال تنجو من عذاب الله في الدنيا وفي الآخرة أما إن رضيت مشكل وإذا كان هذا الوعيد في الركون إلى الظلمة أو نتبالو انجليز بمزن بالبتشا كهنا ودي ظالمون فكيف حال الظلمة بأنفسهم تبا انجلي توكيل لا يتجمر عليه بلنا فكيف حال الظلمة أنفسهم نبارك منو لا يتجمرانو بايتو توكيد لا نسأل الله العافية من الظلم الله كظلم كظالموش ما الله يطبقن ስለዚህ ظالموش ጎን መቆም እስልምና አዟሊ ያሉ እኮ እስልምናን የሚያነውሩ አሉ ተዕዲሉን አያመጡ እስልምና በዳይንም ተበዳይንም አግዙ ይላል እንግዲህ ይላልው ግን በዳይ እንዴት እንደሚታገዝ ምን አድርጓል እስልምና ፈስሯል አብራርቷል በዳይ የሚታገዘው ከዙልሙ በመከልከል እንዳይዘልም በማድረግ እጁን በመያዝ ሊሆን ይችላል የምትችል ከሆንክ ያንን ካልቻልክ መምከር ብቻ ከሆነ የምትችለው በመምከር ظلمون بمطلات حجر بمادرك انجي نعم ظالمن بظلمو لاي اغزوت هاي المسلمين يا ظالم رداته ونبياتنا كناچ يفسروا صلى الله عليه وسلم ስለዚህ تعديل على نصر الظالم في الإسلام تفسير اسلمنا አብራርቶታል እንጂ اهل الجاهليه يا شاعر من ይላል እንደሚለው እኮ አይደል እኔ ከጋዚያ ነኝ إن غوت غويت وإن ترشد غزية أرشد أرشدي أرشد እንደዛ አይልም እስልምና የተከለከለን ظالم المردات ማለት እንዳልነው ነው منعه من الظلم وكفه من الظلم መከልከል
እንጂ ዛሊምን በዙልም ላይ ማጽናት ማገዝ የዘለመ ያወክ እሱ ጃንጥላ ስር ገብተህ እንደ አዲል ማስመሰል እሱን እዛ ለሱ የመጣው ቅጣት አንተንም ይነካል في الدنيا وفي الآخرة. طيب وقوله أقم الصلاة طرفي النهار إلى آخر الآيتين يأمر تعالى بإقامة الصلاة كاملة طرفي النهار أي أوله وآخره. ويدخل في هذا صلاة الفجر وصلاة الظهر والعصر. ودي صلاة مفردنا ويدخل فاعل سلوانا برفعنا من قارا ويدخل فاعل وصلاة ملو دقمو مثنى كون بألف مرفوعون وصلاة بالو يتعطف فاعل بمهون نونيتو لإضافة ودكج عليفتم لفظا لالتقاء الساكنين وانتهنا عن قراتمك وصلاة الظهر والعصر منصوب እንዳይ መስለን ያልኩ ነው مرفوع ነው علامه الرفع ምን ነው ሶስት ይገባሉ አሉ طرفي النهار ላይ ቅድም እንዳልን وزلفا من الليل ويدخل في ذلك صلاة المغرب والعشاء ስንት ሆኑ እንግዲህ አምስቱም ወቅት تذكروا اوقات الصلاه قران لا ያለው ተብለው حبر الامه وبحرها اللهم علمه التأويل تبلو دعاء يتدرجلاچو كو تطيقوا على بلاوال باين يذكروا آية الإسراء أقيم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا أهم بتفسروا تفسير اجتماع آية من اللبات نلالن إشارة إلى أوقات الصلوات اللبات ويتناول ذلك قيام الليل وزلفا من الليل على وسط يالو أبابا قيام الليل نم يكاتتان لمن فإنها مما تزلف العبد وتقربه إلى الله تعالى فإنه بلو بايون طرون نبر ويتناول ذلك قيام الليل قيامكم من دنهم هنا مذكرنا ومؤنثنا فإنه مما يزلف العبد ويقربه الى الله تعالى. المهم قيام ملون انغدي صلاه الليل بميلو حمل ارجو يونال ضميرون يانس تالذا قيام الليل مذكر نو فانه مما يزلف العبد ويقربه بكلهم بتانيث ነው ያለው የሁላችሁ ንስኻ نعم انها مما تزلف طيب تزلف ችግር የለውም እሱ ሳይሆን انهم ይላል ወይ ነው قيامه طيب اسمع أصلكو قام قيام إقام بيهون يهونال إقام እንግዲህ አሸባባ አስሉ ኢቃመቱን ነበር ሙዳፍ ሲሆን ታይቱ ምን ትሆናለህ ይብለናል ተወድቃለህ ኢቃማ በሚለው ቢሆን ናም ያሰር ነበር አሁን በመትለው ግን ቂያም مضاف إليهم دقمو مذكر نو الليل بكو مذكر عموما እንደዛ ነው እንግዲህ لا مشاهده في الاصطلاح ይሄ قيام الليل አሁን የተፈለገበት እኮ አምስት ወቅት ሶላት ይያልን ነው قيام الليل የተፈለገበት ምንድነው صلاه الليل معناه قيام الليل لفظ እንኳን የሚዘከር معناه የተሻበት صلاه الليل ስለሆነ معناውን በማየት አነሱት ብለን እናልፋለን طيب إن الحسنات يذهبن السيئات أي فهذه الصلوات الخمس وما ألحق بها من التطوعات من أكبر الحسنات وهي مع أنها حسنات تقرب إلى الله ودى الله أم يقربوا ملكام سراوات مهنوا قار ويبزام ما شاقر وتوجب الثواب ثواب متاسبت مهنوا قار فإنها تذهب السيئات وتمحوها تكاكن ወንጀሎችን እንግዲህ ታስወግዳለች ታሳብሳለች والمراد بذلك الصغائر كما قيدتها الأحاديث الصحيحة عن النبي صلى الله عليه وسلم مثل قوله صلى الله عليه وسلم الصلوات الخمس والجمعة إلى الجمعة ورمضان إلى رمضان مكفرات لما بينهن ما اجتنبت الكبائر أخرجه مسلم
الإمام مسلم 233 حديث من حديث أبي هريرة رضي الله عنه زقبوتال لله من أفراد مسلم عرب بل كما قيدتها الآية التي في سورة النساء وقد مضت وهي قوله عز وجل إن تجتنبوا كبائر ما تنهون عنه نكفر عنكم سيئاتكم وندخلكم مدخلا كريما ذلك ذكرى للذاكرين يفسرون اسم الإشارة لعل الإشارة لكل ما تقدم من لزوم الاستقامة على الصراط المستقيم فاستقم كما أمرت ومن تاب معك قالوا جمروا يتذكر ودزاي ملسال يالونه المذكور بميلو انغدي حمل من الاستقامة من لزوم الاستقامة على الصراط المستقيم وعدم مجاوزته وتعديه ولا تطغوا على انجبس وعدم الركون إلى الذين ظلموا ولا تركنوا والأمر بإقامة الصلاة وأقيم الصلاة أهون انغدي نزا فاستقم كما أمرت تعالوا جمروا ودالوا إشارة ودزاي ملسال وبيان أن الحسنات يذهبن السيئات الجميع أو نتبالوا باتقالي ذكرى للذاكرين يفهمون بها ما أمرهم الله به ونهاه أوامرين الردالو نواهين الردنا أوامرين يشالتني هالي فاستمالو نواهين يرقالو ويمتثلون لتلك الأوامر الحسنة المثمرة للخيرات الدافعة للشرور والسيئات قديم امتثال يرقالو أوامرون بمسرات نواهيون بمرات ولكن تلك الأمور تحتاج إلى مجاهدة النفس والصبر عليها قال لا دلم الصبر على طاعة الله وكذلك الصبر عن معاصي الله كبار يكون يا شباب سوق الله لمثله الله يعجزه تشاون يجين قراءات سوق الله لمثله እንደ ጨዋታ ያዩናል ስንመለስ والله كبار معلش انا አንል ማይባልም الله توفيق ካልሰጠ يا شباب አንድ ቦታ جرب የለም ይጀመራል የሆነ ነገር ይባልና خير ነገር ተብሎ ይጀመራል የለም ما لله يبقى شاهدوا يا شباب كبرنا صبر على طاعة الله والصبر عن معصية الله والصبر كذلك على أقدار الله المؤلمة كبرنا مجاهدة يسفلقوا انت ودلك أن ليلا عبادة انكوان بيرون رمست وقت صلاة وضيارك مسجد ممتاتك كبرنا كبار الله كالا قرر له وإنها لكبيرة إلا على الخاشعين طيب ولكن تلك الأمور تحتاج إلى مجاهدة النفس والصبر عليها ولهذا قال واصبر أي احبس نفسك على طاعة الله وعن معصيته وإلزامها لذلك بالله تعالى كالله معصية نفسه نحبس يأننا معصيزات واستمر ولا تضيع بزلاي قتل صنع أتدكم فإن الله لا يضيع أجر المحسنين بل يتقبل الله عنهم أحسن الذي عملوا ويجزيهم أجرهم بأحسن ما كانوا يعملون وفي هذا ترغيب عظيم للزوم الصبر كبادي هنا مقفافات اللبتن وبزايا وسط بتشويق النفس الضعيفة إلى ثواب الله كلما ونت وفترت نجي فتور سيسمى وني وهو الضعف دكام سيسمى يهنن آية نجدي بماستوس من بمادرك من على ترغيب عظيم مادرك على بصبر لما يعاز ونت ضعفتنا وفترت نجدي وده مقارن لكل شرة فترة إلى لكم نبياتنا صلى الله عليه وسلم في حديث صحيح نجدي شرر شرة مالتكو بشرر كالقصر من تلالاችሁ እናንተ ቃንቄ ይላል እሳት እንግዲህ ያሰበው ሲግል ምናምን ሲጋጋ የርሚ بشرر ጥጥጥጥ ሲያለኮ ይግላል ያ ሁሉ ምን አለው አሉ ነብያችን ምን አለው አሉ لكل شرة فترة እዛ ፈትራው ላይ ፈትራው ኢላ ሱና ወደ ሱና የሆነ አካል
فقد أفلح نبياتهم صلى الله عليه وسلم فترة أولاي ودلي لا يهدى دقمو السو ويولد سلزه نشاط سناقين مجمر في الحسنات فتر رسل دقمو ياو يصبرن وعد منامن يارقن بيامس مكان قدتاوچن علامتا فتراچن ወደ ምን መሆን አለበት ኢለሱና መሆን ይኖርበታል وقوله فلولا كان من القرون ያን ተፍሲር ልብን ላለን እሳቸው የፈሰሩትን الى اخر الايه لما ذكر تعالى اهلاك الامم المكذبه للرسل عليهم الصلاه والسلام مطفاتاቸውን ሲያወሳ ያወሳ ጊዜ وان اكثرهم منحرفون የኛ እንግዲህ عن ይላል ዝላይ ሌላው ንስኻ حتى اهل الكتب الالهيه የኛ ምን ይላል ይያልን ነው شباب حتى ቦታ عن اهل الكتب الالهيه هذا معناه لا يستقيم بعن يصاف الله بمندنو يصافው እናንተ عنه حتى ነው حتى سنة مثال حواشبه نوكو ولقد آتينا موسى الكتاب بلو من دنا ملو فاختلف فيه اختلاف يارقوت معناتشو أهل الكتب الإلهي سلزة حتى نو وتاولا يصدقوا عن لا محل لها هن وذلك كله يقضي على الأديان مخالفات شونه يفرد البدين بهيمانوتش لاي بالذهاب والاضمحلال بموجدنا بمطفال ذكر يلما جواب أنه لولا أنه جعل في القرون الماضية بقايا من أهل الخير يدعون إلى الهدى وينهون عن الفساد والردى كما بلاشتنا كتفات فحصل من نفعهم وأبقيت به الأديان الناس انقريه نفعتشو تقيتو كدينم يقر يا بايك ولكنهم قليلون جدا اما لسالو جدا ميلو لا تعليق سلال وغايه الامر انهم نجوا باتباعهم المرسلين وقيامهم بما قاموا به من دينهم ويكون حجه الله اجراها على ايديهم وبكوننا ميلو بانو يانو وبكون حجه الله اجراها على ايديهم ليهلك من هلك عن بينة ويحيى من حي عن بينة انجري تفسيره يا شباب اهون يسمانه تفسير آية ولاي نفي اندال አይጠቅስም الذي عليه المفسرون ደግሞ አያው ምንድነው ያልን ነው ነፊ አለ ሐላ ነው ለውላ ከናንተ በስተፊት ካሉ ኡመሞች ኡሉ በቂያ በነበሩ የሉም ነው ጠፍተዋል አንሳዋል እንጂ በነበሩ ሲባል እንግዲህ ነፊ ነው ማዕናው ለዛ ያታይቶ ነው ኢላ ቀሊለን استثناء متصلين ቢሆን እንደ ፈሲህ ነው كلامه تام ሆኖ መንፊ ከሆነ እንግዲህ ሁለቱም ኢዕራብ ይቻላል ኢብዳልም نصب على الاستثناء ስለሚቻል ኢላ ቀሊለን استثناء منقطع መሆኑ አይታየንም ያሉት كلامه معنى المن ስላለው ነው ብለዋል معنى النفي ስላል طيب ይሄንን ይሄ ተፍሲር السعدي رحمه الله جاء في هامش نسخة باء ማለት ነው ሁለተኛይቱ ንስኻ ዳር ጫፍ ላይ ምን የሚል ተጽፏል አሉ والمعروف في تفسيرها غير هذا المعنى الذي ذكر هنا يتصفال من تفسير هذه الآية يتوقع عند المفسرين عون الزساتشو كذكروت معنى للا يالونه وهو أن هذا بمعنى النفي أي أنه لم يكن في القرون السالفة أولو بقية هل تجنمنا وقلت نشنجي اللم إلى آخره إلا قليلا ممن أنجينا منهم أي لكن بقي قليل بهذه الصفات أي بالنهي عن الفساد في الأرض وهو قريب يا بنفهم بيون من المعنى الذي ذكرناه رسميا أذكرنا معنا كذاك أربي علينا لكن ما ذكرنا في الأصل في أصل الكتاب بلوغ قرية تعالى وما بعد كلمة الأصل غير واضح ولعل الأقرب لكن ما ذكرنا في الأصل أنسب والله أعلم قريب بلا لكن توت لكن ما ذكرنا في الأصل قالوا بألا يلو دروا قرية شباب بمد بمن سلمي صفو
ትንሽ ዝናብ ምን ከነካው حروفዎቹ ምን ይሆናል እንትን ይላል ይታበሳል እንደዛ በለል ነክቶት አለየም አቅረቡ ምን መሆን ነው አንሰቡ እንግዲህ ያንን የነፍዩን ማዕናም ሼክ ذكره ግን አንሰቡ አስሉ ተፍሲር ላይ የዘከርኩት ነው ሚል في هامش نسختي باء على بلو يناسبت لكن المفسرون እንግዲህ አብዛኛዎቹ بمن فيهم شيخهم وامامهم ሱንም ሙራጃዓ ማድረግ ያስፈልጋል በዛ በመጀመሪያው ተፍሲር ነው የሚፈስሩት طيب ولكن اتبع الذين ظلموا ما اترفوا فيه اي اتبعوا ما هم فيه من النعيم والترف ولم يبغوا به بدلا እዛ እንግዲህ ሐቅ እንኳን መጥቷል ሲሏቸው መቀየር በደል አልፈለጉም ካሉበት ጥምጥመትና ካሉ ያሉበትን ጸጋ በዛው በተረፋቸው ላይ በضላላቸው ጨብ وكانوا مجرمين اي ظالمين باتباعهم ما اترفوا فيه فلذلك مجرمين لما هناቸው حق عليهم العذاب ثبتባቸው واستأصلهم العذاب استئصال ማለት እንግዲህ አንድም ለም فهل ترى لهم عندنا ملاجا من باقية تعالى وين من نفس باقية يلم كلهم عذاب سمتا استئصال ذهب به معنى أصله وفي هذا حث لهذه الأمة أن يكون فيهم بقايا ندقين انقدي يقوت يقفافانه الله سبحانه وتعالى مصلحون لما أفسد الناس طيب هم الغرباء بلنا لنجب قائمون بدين الله بالله دين قد يالو مغنيت አለባች يدعون من ضل الى الهدى ويصبرون منهم على الاذى ويبصرونهم من العمى دي مقتبس مثلا من خطبه كتاب الامام احمد زال يا شباب الرد على الجهميه في مقدمته بزو مقدمه نفيسه አላቸው مقتبس من ذاك مثلال وهذه الحالة أعلى حالة يرغب فيها الراغبون صاحب هذه الحالة يكون إماما في الدين إذا جعل عمله خالصا لرب العالمين نزاكونه بالصبر واليقين تنال الإمامة في الدين ولا معظمهم ينسبون هذا الكلام إلى ابن تيمية كالسبفيت ولا الإمام من السبوت نرى له على كل الأحوال يهن دينور حثنا ترغيب على اللبه وقوله ما كان ربك ليهلك القرى بظلم وأهلها مصلحون أي وما كان الله ليهلك القرى يعني بزوا آيونه أهل الملم أهل القرى مقدرين وراء الله شو أهل النار بظلم منه لهم والحال أنهم مصلحون أي مقيمون على الصلاح مستمرون عليه دي بزاب صلاح مالت أداء حق الله وحق الخلق نوبلنا كتب لو يالله الله كسو بظن قراء أهل القرآن آياتفا فما كان الله ليهلكهم إلا إذا ظلموا وقامت عليهم حجة الله هي التفسير الأول ويحتمل أن المعنى وما كان ربك ليهلك القرى بظلمهم السابق إذا رجعوا وأصلحوا عملهم فإن الله يعفو عنهم ويمحو ما تقدم من ظلمه እንግዲህ ሰዎች ظلموا ነበር አጥፍተዋል በኋላ ተሳስተናል ብለው ተውበትን ነሱህ ከተወበቱና ኢስላህና ሰላህስ ተተገቡ ያለፈውን ወንጀላቸውን ይቅር ብሎ ሙሳማህ ያረጋቸዋል እንጂ እዛ ጊዜ ይሄን አረጋቸዋል ብሎ ከተስተካከሉ በኋላ ምን ያረጋቸው አጠፋቸውን بظلم سابقም ይሄም محتمل ነው وقوله ولو شاء ربك لجعل الناس أمة واحدة إلى آخر الآيتين يخبر تعالى أنه لو شاء لجعل الناس أمة واحدة على الدين الإسلامي فإن مشيئته غير قاصرة يا لا ترجنات ما رجع يشلا ولا يمتنع عليه شيء بالله لا ينقديه مكلكل نجر يلا ولكنه اقتضت حكمته أن لا يزالوا مختلفين ينجانو ناسبتوا أن لا يزالون إلى والصواب حذفها مخالفين للصراط المستقيم متبعين السبل الموصلة إلى النار
كل يرى الحق فيما قاله والضلال في قول غيره زم እንግዲህ مختلفين በምንድነው ብዙ አቋሎች አምጥተው في العقائد والآراء والمذاهب የሚለውን አርጅህ የሚያደርጉት ابن جرير እሱ ነው إلا من رحم ربك فهداهم إلى العلم بالحق والعمل به والاتفاق عليه نزه سكارو فهؤلاء سبقت لهم سابقة السعادة وتداركتهم العناية الربانية ربانية يهونت እንግዲህ የሱ عناية በጎመዋን እንክብካቤው ደርሳላቸዋል والتوفيق الإلهي وأما من عداهم فهم مخذولون موكولون إلى أنفسهم بسبب ما اقترفوا من السيئات وقوله ولذلك خلقهم أي اقتضت حكمته أنه خلقهم ليكون منهم السعداء والأشقياء والمتفقون والمختلفون والفريق الذي هداه الله والفريق الذي حقت عليهم الضلالة ليتبين للعباد عدله وحكمته وليظهر ما كمن في اتباع البشرية من الخير والشر يظهر مجال ليظهر بلوه الركتان وليقوم سوق الجهاد والعبادات التي لا تتم ولا تستقيم إلا بالامتحان والابتلاء ولأنه تمت كلمة ربك لأملأن جهنم من الجنة والناس أجمعين فلا بد أن ييسر للنار أهلا يعملون بأعمالها الموصلة إليها إسلال لفنقدي لزام سبال اختلافه لزهنا وقوله وكلا نقص عليك من أنباء الرسل إلى آخر السورة لما ذكر في هذه السورة من أخبار الأنبياء ما ذكر الحكمة في ذكر ذلك نقدي الزهور لاي ብዙ ቀሶሶችን ከዘከረ በኋላ እነዛን ቀሶሶች የዘከረበትን ሕክማውን አላህ አወሳልን እዚች አያ ላይ فقال وكلا نقص عليك من أنباء الرسل ما نثبت به فؤادك أي قلبك ليطمئن ويصبر كما صبر أولو العزم من الرسل عليهم الصلاة والسلام فإن النفوس لأننا انقدي فايته تعليم تأنس بالاقتداء አርአያ ስታገኝ እንግዲህ በመከተል استئناس ታገኛለች ትዋዛ ትዝናናለች وتنشط على الأعمال وتريد المنافسة لغيرها እንደዛ እኮ ነው ውድድር ከሌን ካረገማ እንደዛ ስላለ ويتأيد الحق بذكر شواهده وكثرة من قام به ሌላ ደግሞ ኢላው ይሄ ነው حق ይበረታል ሸዋሂዶች በመወሳታቸውና በሐቅ የቆሙ ሰዎች በመብዛታቸው ስለዚህ ያለፉ ኡመሞችም አሉ በሐቅ ቀጥ ብለው በዱንያም ነጃ ያወጣራቸው በአኺራም ምናወጣቸው ይሄ ሲባል እንግዲህ ይሄ ሁሉ ምንድነው ሕክማው لنثبت ምንድነው ማለት ما نثبت به فؤاده وجاءك في هذه السورة الحق اليقين فلا شك فيه بوجه من الوجوه فالعلم بذلك من العلم بالحق الذي هو أكبر فضائل النفوس وموعظة وذكرى للمؤمنين أن يتعظون به فيرتدعون عن الأمور المكروهة حرام مكروه كونو نقرج قصة بطال ويتذكرون الأمور المحبوبة لله فيفعلونها الله ميوداتشون نقرج يستوسنا دقمو يتقبرواتا وأما من ليس من أهل الإيمان فلا تنفعهم المواعظ وأنواع التذكير أي تكماتشون وما تغني الآيات والنذر عن قوم لا يؤمنون كما مر ومضى وسبق في يونس ولهذا قال وقل للذين لا يؤمنون بعدما قامت عليهم الآيات اعملوا على مكانتكم أي حالتكم التي أنتم عليها إنا عاملون على ما كنا عليه وانتظروا ما يحل بنا إنا منتظرون ما يحل بكم وقد فصل الله بين الفريقين وأرى عباده نصره لعباده المؤمنين وقمعه لأعداء الله المكذبين نجي بألفت قصصك يهلن الله سيئته أسوقنا ولله غيب السماوات والأرض أي ما غاب فيهما من الخفايا والأمور الغيبية لا الله بالجان خفية يا خفية جمع قد خفايا وإليه يرجع الأمر كله من الأعمال والعمال قد أعمال مدسنا من ملس السراتين
فيميز الخبيث من الطيب إن خبيث رفعت فيميز الخبيث من الطيب لا يتعين هذا فاعبده وتوكل عليه أي قم بعبادته وهي جميع ما أمر الله به مما تقدر عليه وتوكل على الله في ذلك في القيام بعبادته وما ربك بغافل عما تعملون من الخير والشر بل قد أحاط علمه بذلك وجرى به قلمه تصفوالنا وسيجري عليه حكمه أو وسيجري عليه حكمه وجزاءه يدي قلمه جري اندارغ ሁሉ ወደፊት ደግሞ الله سبحانه وتعالى حكمنا جزاء تم تفسير سورة هود والحمد لله رب العالمين وصلى الله على محمد وسلم وكان الفراغ من نسخه في يوم السبت في 21 من شهر ربيع الآخر سنة 47 و300 وألف نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين